إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فهو المهتدي ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. يقول الله سبحانه وتعالى في محكم تنزيله قائلا لمن ألقى السمع وهو الشهيد، بعد أعوذ بالله من الشيطان الرجيم، ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. عباد الله، ما الحقيقة الاعتقاد وما أقسامها؟ فاعلموا أن الاعتقاد من أحكام الشرعية واجب ومسنون، يطلب من الحر المسلم الملتزم بالدين الحنفي وسنة صحيحة اتباع رسول الله صلى الله عليه وسلم لمن كان له قدرة. فالاعتكاف قد يطلب من لد المسلم الذي صام رمضان أو غير ذلك، أما أن يكون في رمضان أو غير ذلك كما قال صلى الله عليه وسلم أو كما فعله. أسأل الله سبحانه وتعالى أن يهديني وإياكم إلى ما تحب وترضى، اللهم آمين. الحمد لله أمي على تنوك على بركة له قال لا على له kelen ya dafani alamina na makote kwa bi ko semefina alamaden ka wati min ba adamaden buru du koro kan ni koro ya kala dente jibe misenya alamakote dina alamin atumbe katasro dan fenteye kelen ya kadimi kuma kana kelinya akademiya siyoro la kelinya akademiya toyoro la kelinya yere kumakan aya la dina fondation ke wole ne ma zikru bara soron du buru kan kul la ilaha illallah ismul jalali ba kono azam ba kono akbar ba kono amila ala la ala mim ka kanunin ben ba ka kelinya ma idha ahabba abdan akhlasahu bit tawhid nay jon jon kanu nafulu kote kibi wasala nafulu dila do ma nyon nafulu timana karuna no minana hatina ita ila jahannama si jan kote du koloko kan namruzu yemin ke du koloko kan ani sadadu ye san wa flake dogo kai muso wa kelen furu ara si jan mafoi nyama. Naam, tumado yere kafendo to nyuma ta kale yere la otene likisila a ala mimma kutula yahudia zufu ko makusudna ila Allah kan ko selaka taalama to nyuma la ulamanu humuna fa ala mimma kuifim baflala at-tauhid wa ikhlas kallali alala kabanka ko kale ala kama anganyo ala lima kasla ka tejan soratu la son herema na la samanti ko ka chaw la tekan kemi amanna ta fi jambala dukuru kan ma alai kalak lim pe sangida le la dunya kono la umruk maman bin galisi sangida la dukuru kan sangi bi woron san saba mama deri ka nyon ken kide un tala na bi mo tala min min nafa be di arma do makasila la umruk innahum la fi saqratim ya'mahun ala kan nema nin kisi we bele bele nin kan ni den ka den soro den gote mana mona bola muhammadu ya den be sumina ka la kaburu kono kana konte de o ga fo dem so kelem be wole tola ko kana konte ka luka sulemana taala ka pale min lonin to ayere ye abe pale bisabani ko bo ado lon be sanu ne la sulemana taala la kaburu kono asala jina na adamaden malo ko asala konte muneka al amal barayma an ayo alalima alaka jon wala teminin ko
أنت لا سنغر بلبلت كما يرى لا منا تنية على نسلن يمو نيمو مؤمنو نيمو مؤمنو كان يمو سلمو كان يمو شدو كان يمو أدمدو كان يمو على يمين نرويا كي كتاسر سنقلن بكلتين أتني الله نما نكلاقنا نوي محمد صلى الله عليه وسلم sabu ni ki la bara la ifa ma ni ka defo ifa la ibatui ni ki bara la imokela ni ka defo imokela ibatui me ni ki la bara peje muhammadu ta mai te ni misa abana fo ka ta ite kiyama tumado ere be se ki la bara la ikaramo ka mai be foko sase ni ai ni misero ni gisu ka se kera la bara nyuma do be se ko tin adama din ya kama me ni ka la muhammadu mai te ni misa an ga wuce ni bara nyuma ne tumba dala ka jong baranyuma bafla baranyuma kele ay sala wala man obedam na mardi kiira don kasula alai kayira don kasula alai waye munne to afa ko al itiqaf itiqaf ko robe munne ye al luzum makanan wala tadru ka yurad la jimi كتير السبت يردل في الأيام أو في الأوقات المعينة أيك تلدو كنو ولا أيك الحمد لله كنو يردل ولنا نقرنا كنو أني كتاسر قرنا كمن تالك لهتو يكافر وي ما الله تالك أقر لفانينا سيدنا موسى ثم نامنا ويبن إسرائيل كولة من جيلا الله تالك ولي أتوا على أسنام يقفون على أسنام لهم يقفون أي يلزمون على أسنام لهم مسنين قاليك من بأو سوية الله نبالا جون كرو كادامنا سوما فورا في اتكافو تونانا يكرو كي رمضون على كي رمضون كاكوما لا سرنيا كاكوما لا دويا كجون مباتا كتي يردون كسولة عليه ولي تكافو بتلاك تتلاي رفلا أتلاي ركلي على كجون أبهما كو الواجب واجب يليكا تلاي رفلنا أبهما كو المسنون ويسنناي ولكن سنة مؤكدة غاية التعقيد سنة من ناقلو كبلين كسبة من بواجبي أنا مدين يكالي أنا مدين يكام دا فلي إن لله علي أن أعتكف يوما أو يومين أو ساعة ما يكلي ألا نها من أنكود لنياكني متى تلكلي ولا تلف لك مصر لا أنت فوقك كن يرو لا فوقك على دلي أنت كم موفى كادمنا صوما فو صوما دبر مكورنا كرنا ملة على لدلي بفهم كو الواجب ما نما وكبار لبوي ما نما بو كبار لبوي ثم نامنا الله تعالى يفو زكريا يقوى يا صدينا أكو ربي إجعل لي آية أكو على كبنا وكودو كن ينغا دنغو لبا موسو كلا آخر ربنا بالا سنجي داتي من الدنغو لبا نيرك لچه قربا ينقلو كرولا ألكو آياتك أن لا تكلم الناس ثلاث ليالي سوية ako me kabana ko min ki la den ko ni na ta do misri ko no yorola tele saba ngana fo yi la tele saba ni ko no yorola sawiyan zakiran sawiyan abidan sawiyan zakira sawiyan biniya tele saba ni ko no yorola nye fendo le ni kuna tele saba ni ko no kurana karan tele saba ni ko ro zikuru tele saba ni ko no ala ko fo tele saba ni ko no ikana barokani ma ye dunya baro ya bedabla tele sababu da fatuma namna mi farsubo kwa se kom kamere santani seji na ala sona dem fana bena farsubo da beka dende dinyumai hey ni kai bi jite ko do laita dabla la itira dila alama zakaria tala tele sabale doronke ala e misri ko no yorola ale ka ala litika fu kauri amfa ka adamadu tuma namna jila kabosan fe kana gukolo kokan akonni allah taala ma halakilika alaka الله تعالى قال لا جد كل كوكا على بمنك على بكرفلا ام بك ادم كرفلك عرف كنك عرف اقروسا بتفيلا فك الله تعالى دلي جونتي يبدينا تي ملكتي ابكم من فعلك لتي
ألك فتلقى آدم من ربه كلمات فتاب عليه ألك آدم نيلا كما كان بمنيلا تبلي من تبلي المكبة ده ألك جون تمام نيدا ما فرع على لا أكل الدين كوي أكل هرج كوي أكل جيت أكل بناي يا لو كفو لتكافو أكل كان واجبي إكان كور دفع أبسك أكل لي كلي أبسك أكل كلي أبسك أكل تان الحمد لله وحلو مجرا ونيو ألك جون لما أمر الخطاب ألنا نلون قال كتير قبل إسلامي أي قبل دخول في الإسلام سن يدون سلام يا كونو تمنا من يتل كلن لهيرتا علي كم توك الكبا كونو كالا دلي كلن نغرا سلام ينم لك كلا كو عوف كوتا لهيرين دفا عمر تعالى كتا الكبا كونو رولا كتا تلبان ابي الله تعالى دلا كلا كفاين عليه الصلاه والسلام ابي فوق الاعتكاف الواجب واما الاعتكاف المسنون والاعتكاف السنه بمي الله تعالى اياك تشيدن بل بل ايو لفانينا اكو تشيدن جودو للاعتكاف لا ده انغا الاعتكاف بيسكا كسونغارو لا ارتلكا كسونغابا اوس ابيسكا كفنا حل سونغاروته والاعتكاف فنا بنا لبيلاي كسكا سوندو وتيلا الاعتكاف بالا لا يا قرشي كوسوبه ماني سوندو نين فنا وفنا كاين كوتمو parce ma do be ale be se kalitikafu ke me kata sorafie ka sundo muna banado kama ote litikafu bolika wali tikafu wa sunnatu muakkadale ala ga chide minka sibbe konorola fa yarat la kalitikafu julusara o ba yira kila ka fo ko sunna gbelem belebelele am musofa nan be ya ka am musobe ya ka ala ka chide ko ferola fo ka ta se ufana na fatulima wali tikafu ابن دون لا واتين ما كلا تنقل عليه الصلاة والسلام ناس لا تمنا من التلاتة وت من التلام وانا أنو دفلا تمنا منا أم وناني بتأسر وص وما دال كلا تمدو عليه الصلاة والسلام منا سب موان تلا باك موان كلا سو وبكلا سر مسيرو كن يرونا don mon asomadala bala bala fembelade obetala tantan siri misiri kono yorola tantan be siri minke alebe kala tantan ni nokoro ole bayira ka kulli tikav kala nyuma ibe adamadin bakay yoro yoro halni misiri kono kanki resutura oko so chekoro bawni kamere ndo fanin do be ye fanin min do nakana misile ikaba ube kenema o si ube bola kenema yalo kankan malu yanai kase muna otem misilla ta fani أبدا. إما يهالن مليتك فكلابنا على بطيرولي مفوكا تنتم فيتيني سري كفاني سري هالنا كلا تافيلة أيكا كونو يرولا على سمو بسوترا على دلي بسوترا على قرآن كرام بسوترا على ذكر بسوترا اي أنغال لتك فكلاو يننا كما شيامان بارو شيامان ها كابورتابو من اقوي لما يلما ولا امبا مسو كانيون ترو سانفه ايلو يا ايبو يا ايلو يا ايبو يا لالي تكافو بيتي زيرولا اتس لا راي دو لتكافو ني دونا لا تمانا مينا هل ني المامن دونا لتكافو لا ني سو لا لا كالتو لتكافو لا منا مين فوينا نابنا تا كابرو سولا لتو سونو ماسيلي سابو علي مكان كا تا كابرو سولا ايك مالا مندا لتكافو لا بلاما لتكافو كلا أليس سوب لسلا لحال نافال حال ناكي لحال ناموسولي بس مونا نكي يردون كسولة علي أدام دين كنبو يا بنويا ما يردون كسولة علي كتاسر دنيا نصابانا على كجون أمي مونكرا الاعتقاف على كتيرين تمين من سوازي تلي تنبان تموريك منغا تمنا منا أنانا سومي جبلان نانا تلي تام پرمير أو بانا قرانا لا جبلا كو قاني كو سي كو تنو كا قرانا كران قرائي كو سنغارو كلا نامنا قرانا كران سيا فلالي كابان كلا نانا فامو كا فالي لا سانا بان بوي على كا كيدي نانا فام انانا فامو كا لا سانا بان اكا يمونك على كا كيدي صلى الله عليه وسلم دونا تلي تان دفلا دورا كي يرلو مصيري كونا يرلو لابانا تلي موو سايا بكالي تكافولا
جمعنا دي لا واتي لا بامباسي نيكاي ذكرتي دونينا كورونا كرانتي سركاتي على كفاتي الى تواتي لكيماوي سيو بلا نيون تينانا سيو بينالا نيو تينالا يورو سي تينانا الى لابان الى كاي كفا على تيبولو الى بانكو تي لابانكو جيا تو ماتيريالي ني لابانكو نيو تو ماتيريا تمنام ني يسرو نيالا كبرولا ابتاسر على كوتو دا افيبا جيلي iba mitipiliele asaraka bo iba mitipiliele nam abe forale mako husnul ikhtitam kullu banku nyuma alakajo ay fala mako kullu banku nyuma daraka chire mafana alayhi salatu wassalam walitikafu niduna kono yorola hali furmuso ifurmuso shariate so ayesi dafe ibulu tusala abadan الله تعالى قل ما ولا تباشروهن وانتم آقفون في المساجد اقول لا اتيسا كان فرموسو نسوديا نيوما بولو لبتي صلاة تصلا في بديا دوسرا انغاليتي كفكلاو ولب بون مصر لا فركان فرموسو كتاب بروك كرفرولا هي اكين نكون لو مصر لاوا اكين نكون لو مصر لاوا كي بورتابور داتو اكين يا حلاكي ke portable de to akini halaki dam mena min fi yana hakli to alaha walitikabu be commencer mardi min benano jone ba yara don kasula alai jone bena qur'ana karan yoro jone bena zikru yoro jone bena teletanni ki fi alaka dala ala nele tunya ki lanana si kadala nti bole afuni ya fala alan nele tunga tinya alanana si kadala nje bwala ya funi kala nyanyi alangi tenime nsi ni bi kasoda la ya nje bwala ya ah funi ali allah taala ya farama walati kafu sunnat al muakkad maqsuman wa sunnat muakkadat lanini ni tele tanno ya limay bake ni le katele tele lolu le jate boke ni ra katele mwanga ko min kila ya kanyam ga alhamdulillah ko nto soroko sabanya tele tan woro le lakaba oho ele katele lolu leke igatele nani leke igatele flaleke igatele tambeleke nam nimbeto le kwiki yerdi ala malunu kudallu ya bibulu kaira ka ala lameni le mafoi ke do itsara fuida ima foi ke itsara fuida ala ka jong hal nika 0 mitibili ka samba 0 sebala 0 tina kala fuidi do ifana me kala tin damme mun finyana iyara lagbe أو نيتنا تلتان صرو تللولو جاتمنا نيتنا تللولو صرو تلكلن جاتمنا تلفلا جاتمنا إفنا إلو إنا إلو على كدالة على نندي ماسي بارتي على بليلة القدر سبارتي أسونا تلن تفوي كي أكون فوق أنا نلو كدالة على في الدنيا ما في فما نعم إذا فكتبي إذا فكير قوس علما إذا فكير كافو فالله تعالى كفم با من ينفع سنغر النبان كيك على نسرين يجدي اتفق رسروا استغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين أما بعد يا عباد الله على الاختتام عندما أنزل الله سبحانه وتعالى على نبيه وفرض عليه وأوجب عليه الصيام شهر المبارك فإنما وقف على آية من أعظم الآيات فقال لعلكم تتقون قال لعلكم تتقون لعلكم تتقون ما الحقيقة التقوى يا معشر المسلمين ما الحقيقة التقوى في هذه الشهر المبارك شهر التقوى شهر الرضا شهر المبارك شهر المغفرة فهذا يناديك الله سبحانه وتعالى في قرآنه فيقول فماذا يناديك كيف يناديك فاستمع إلى الآية فأعوذ بالله من الشيطان الرجيم يقول سارعوا إلى مغفرة من
ربكم وجنة. عبد الله تقي مؤمن ملتزم يريد دخول جنة الفردوس، الله يدعوك ويقول سارعوا إلى مغفرة من ربكم وجنة، سارعوا إلى مغفرة من ربكم وجنة. أرض والسماوات والأرض أعدت للمتقين. ولذلك قال لعلكم تتقون، والجنة أعدت للمتقين، أعدت للمتقين. من هم؟ من هم المتقون؟ الذين ينفقون في السراء والضراء والكاذبين الغيظ، والكاذبين الغيظ والعافين عن الناس، والله يحب المحسنين، والله يحب المحسنين. من هم؟ الذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم، ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله. من هم المتقون؟ ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. ما لهم من جزاء؟ أولئك لهم جزاء من ربهم، أولئك لهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار. ما لهم من جزاء ونعم الأجر العاملين. ومن أبى وأعرض ورفض عن الآية فماذا يقول سبحانه وتعالى؟ قد خلت من قبلكم سنن عاد، سنن ثمود، سنن قوم فرعون، قد خلت من قبلهم سنن فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين. فماذا يريد الله سبحانه؟ ماذا يريد أن يبين لنا؟ هذا بيان للناس وهدى وموعظة، بيان للناس وهدى وموعظة للمتقين. استمع إلى الآية. ألا بيقول له من عمل رسول الله ثم رب تعالى ثم رسول ربنا كرسول كنا كسلي tumadoi tena sungaro gbere sorona tumana bena fale kwale ji ronya iba matawa ifa matawa iche matawa ikoro matawa fasamia Allah ta'ala bimuna ila kila wasariu ila maghfiratin min rabbikum faiteria ayuhal bukhala ila chegbere ألم إقامة النوافل إلى من تلك النافلة، ألم التدبر بالآية إلى من تتهجد كلامك آيالة، ألم تلاوة القرآن إلى من ما كنت قرنا كرنا. فارعوا إلى مغفرة في تريك تجرمي فما جرمي فما الجنة أرض والسماوات والأرض. ايه قال انا بارجنا ليرك لله، انا بارجنا ليرك لله. وقصى ايا برا قال ان الله اشترى من المؤمنين انفسهم واموالهم. انا كوكاكي نيكوسا
يبقى من كلا نم بيبولولا أبي كونا أبي سنا نال ربي كلا ينما يقال على فوسا يما كبا فيا دال علما نينيكا سيكو نينيكا كنديميكو نينيكا للا بروفوكو على يسر وأموالهم كنا فرم بيبولو إلا من كسانا إلا من كلا قال على كاسا يما على على كاسا نمولي بأن لكم الجنة قال على مرزان في مباب لكلا نفرسا كي نيسا قول أرجيني قول أرجيني على على بي وللا وللا بايرا كلا وصاروا إلى مغفرة من ربكم وجنة في التريا كان أرجينا نيني ما على على كي نيسا أكلا نفرسا أرجينا أبا وسوانينا أرضها السماوات والأرض أكو أرجينا من كونو نيغا سام فرارون فلا لنيون نكاد بكورو فرارون فلا لنيون فان كابو كتمو بيكا إلا تارجينا نفا إلا بارجينا نكومي كتاسنو إبا رجينا نكومي كتالا سريالا إبا رجينا نكومي كتالا سريزون فلا إبا رجينا نكومي كتونون كسمورو بلا بلا بانا ألا كوكو أرجينا مالا بمبا كمدا ألا كوكو أرجينا مالا بمبا كمدا أكون من بسنغرون دون سبو على يسرين بسرو أقول على يسرين يمكو عدة للمتقين أكو أرجينا نبن على يسرين جولي أي جون من فعلى يسرين جولة كلا ثم يرجود بالبل سنغرون له وعلى يسرين جون ما فنا من هم على جولي الذين ينفقون في السراء والضراء أكون منهم بد فانسيك من بسركابو من بجابو من بد فانسيك على نقول في السراء والضراء والله إنه يا بوكان إبالوما بل يا يرد بوكان إبالوما على بالون كبر يا باكا كسوا كنيلي نويا باكا فنولو الله ile la bele ya maro ile la no ya maro ile asumai ala koko ala yesele ye jone beni ni ala ni wati kan woma ni ka ye solla ibalo ko bikan woma ni wati ka gbalama ni ka ye solla wallahi atake jan no ka ta tele bele ya hal wati ba bele be do ya kunjo fana babo kadi yom fe ko na fi sarai wa dharra ala ko ni والكاذبين الغيظ اقول الذي جمنكم والله مثلكم تيا فلم مؤسكم على كلمه بل يا قنوتيا فلم مؤسكم على كلمه فركم هي فلا على كلمه لكسو بدمنكم مما كولا والله بما جبل ما كنا رمالي إيجا ترمب منك إيجا سني منك إيجا دتنما منك إيجا من شاء الله أما كقام مالو أكالو ولكن يغضب الغيظ ابا لا ديمين كنونا باتو علي وكرت قال الله تعالى تنين قال ده وكرت قيل منك قال قال تنين قال ده والكاذبين الغيظ على فدي ولا عافين عن الناس اقول لمن ما يتدر تبنا كرفلا ابنا توتينا ابنا كجمان بكلا علي ربي فلت درو اتيجا تيري ابابا ابي يا فايمات مكرت قابلين على كده ابدا ولا عافين الناس على كده والله يحب المحسنين اكوني كجوني مؤمنون كل ما ينو يدنيا كنو ولين ينا دينا كنو ولين ينا باليا كنو ولين ينا جمال دولا على كجو يرى جود النسل سمبرو بابا على كده المتقي على يسلجون والذين إذا فعلوا فاحشة كنا بركة جوكر من بلو ويا لفلا بلوة نعم ويا لكلا بلوة دتون ما نكلا بلوة أتبان يا كلا أتدرب بلا يا كلا أتقوم يلما بنما لي رب على يعترف بذنبه يعترف بما فعل اي منك بالا لكونغا تش دربلي يحكي بالا ادمادين دربلي موتي يا فلوما ادمادين باندي موتي يا فلوما سبني يا فلوما تدي كلمه باك الدنيا لا
على كودي والذين إذا فعلوا فاهية أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم أقوى على يسنى جمع فلا نجمع نكلبلو ولا جرمون لكاك والله أبمرك ذكروا الله تل القرآن بكرنا كرت ذكر الله أبي سليلو ذكر الله أبي صفل لسيا ذكر الله أبي على كفالة فالله تعالى يربى لكم جون مثالك جتالا ذكر الله ألا تذكر الله إيكا فرزان كفوكي لونوا إيكا بلونتنا كفوكي لونوا يمو كفوكي لونوا انظر إلى السماء الذي كيف بنيناها والذي بناها سام فلب سنة لولا توني جوني فنك سام نلوت وانظر إلى نفسك يلك أنهم فنى إلى فمك إنهم فنى إيدام فنى إيبولهم فنى من استواك وعدلك جوني إيدانك إلى تلين ذكروا الله فاستغفروا لذنوبهم كوبا على كفر كألا بل وانجلمونا والله أعلم وبمنك على يسنى يوم فنى فاستغفروا لذنوبهم على كوبا على دليل جلم يا فارا على كوني ولم يصروا على ما فعلوا وهم يعلمون أقوى السبت لا وكان جلمون إنك كتسر كلهم على كجوم سُنَّارُ ما سيء كرف الله سُنَّارُ كل نيء كرف الله ما قدر سيام كلا سيمني sungaro makka sungaro yenna mi mayala sungaro kelena yenna mi mayala ila sungamune sungaro mase yewuru ma kansu sola sungaro kelena ya bala ila sungamune sungaro mase yewuya sola sungaro kelena yewuya sola ila sungamune sungaro mase yenna moyala sungaro kelena yenna moyala ila suntori hala anta min dimil mustaqil ila alayhi salajon ba sungaro be sala ha جما كلم في البارا من بناو كابي أوري فاردي ما الله تعالى كدي أي فوق تدادا إلى سنغر بانا ولم يسروا على ما فعلوا وهم يعلمون على قوات السبا تلاك جوك على جو جوكا كتسر يالو أبدا على قوما لهم من جزاء التائب من الذنب كمن لا ذنب له جون ارتب له jone ba fe tinya sin alala jone ka jate mina ko ala sanabane jone ba fe kado jannatul firdaus kono jone ba fe kana ala kachidaye jone ba fe kana umaruye jone ba fe kana bakar sirkiye irji ila allah tub ila allah astaghfirullah jaddidut tawbah wa alamu annaka an qalili satalqa allah aladuni bina alakum min fitan talqa rabbak إبنا عليكم مثلا تكون آخر ثيابك من الدنيا كفنا إلا فالنبا منك كسانكيت وقد يكون آخر كلامك لا إلى الله أو المال ولا إلكم نبا منك الدنيا ولا وري فتهلك كما هلك قارون أكهرنا هلكي يمغى بفن هلكتي نعم كيف حسن الختام كيف تجد الحسن الاختتام ابن لبنكم ما سرتون منا الله تعالى بني فريا اكون ان دفني لا اولئك يباؤهم مغفرة من ربهم اكون مو قل للسراي ارجع الجرمي يا فا قال انا بيا فمن مول بني الا يبقى كوني ديفانسيك بلياني نويالا انيامي ينفقون في السراء والضراء والكاذمين الغيظ الا ان يدم مرا سينجولا ان يامرا بل مجولا ان يامرا فر مسجون فر كجولا ان يامرا بارك جولا ان يدم مرا الى علاك سال انت دام الدنيا كن الا يبقى ان يمال سما فنكيما كاذمين الغيظ ولا عافين عن الناس عليك قن يا فان يا فرح فما لنا من جزاء على كل ولم يسروا على ما فعلوا والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله
الايل لكو اكوني بارك جو كلام ما من بلو ورا يا ايرت يقابي كفو استغفرناك وتبنا اليك وطلبنا منك العفو فانت العفو فافعلنا الا امي الى على الدليل يا فلا هي فما الا ان هي فدليش فما لنا من جزاء سرايا من سرايا ني اولئك جزاؤهم مغفرة من ربهم على كوكو جرم يا فابي جرم يا فابي جرم يا فاكوفا مغفرة من ربهم وجنات خارج نبي فني تجري من تحت الانهار خارج نبي asanga so koro ayeta vi koro abindi vi koro ibin mini fem fema dolo be burla koro nono be akoro lima koro sikeri kalse be alaka sikeri min min dati titimina alako ko yari gine min kono atuhibbu an tadkhul al janna atuhibbu al jinan ibar gine fewa fatub ila allah fa innaka alan tadkhul awakhir ramadan nasungaru labana أنا بمن فيني ركوتني إن كان لك له مغفرة فيقول فنعم أجر العاملين دليل على عملهم دليل على صلاتهم دليل على صيامهم دليل على إخراج زكاتهم دليل على إخراج صدقاتهم أنا قول أكم بارك له قول السران نعم لمي أرجيني سننا نمو jabora nyumau kurana karana nyumau woroba kamba tula nyumau sara kalam nyau kuma nyuma forau allah taala kore ma nanga koli na bana na mi iba na mi malame na mi ngafiri kofe qad qalat min qablikum sunan fasiru fil ard qad qalat min qablikum sunan فصيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين أكون أكاد من دي ياسا ناكي دي إيبان يافي دي كوفي أقول ألا ألا لا دفر ما نتمنى أي ألو كو كفونينا خدوا لماو كسامون كفونينا صاروا لماو كفرونا نموان مليون كلم موا تمتو جيلا ألا هو فصير في الأرض تمام بكروكا ألا على كبان نبا منو هلكي ألا لو تلك تين نبا منو منا ألا على ما جوبا منو منا ألا على كمر نبا منو منا ألا على سنغر نبا منو منا كو سورو كبرو كونو يورو لاني بودا تولا فدخلت من قبلكم سنن فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين كم من بنا على كتنيا لا ولا بانك لنيا منك أكفر بس يا من سليجا الله تعالى كذي أقول لك على ولي تنباد لمكم على من هذا بيان للناس أكوني ولا ليلي هذا بيان نهانك للدائرة ليلي هذا بيان ni loni kono wala liye hadha bayanun ni silabe mame hadha bayanun ni wala lile linnas mawiye wa hudan an kana ya jo hadha bayanun linnas wa hudan wa mawidhat akoni mfano wajulile jo wa hudan wa mawidhatan lil muttaqin akoni yalon kafo ألا كم من بفاء يكون قسم بسبال يكون بيان لك إلى الهدايا أكوني ولا لك لا تامي إلى الهدى كتكنا ياما أكوني كان لدو وموئزة موكنني بوجوفنا أكونا فين سباني كذتا سرجوننا للمتقين على يسنى جو اللهم أعز الإسلام والمسلمين ودمر الكفر والكافرين وكلنا ولا تكون علينا اللهم نسألك حسن الختام اللهم نسألك حسن الختام اللهم نرزقنا اللهم نسألك التقواك في سرنا وعلانيتنا اللهم ارزقنا التقواك نتقي بك ونخاف بك كأننا نراك اللهم حمل أسدنا التقواك في أسرارنا اللهم اجعلنا ممن يهل الحلال ويحرم الحرام ويقف عند موقفك السليم وعند الحدود
اللهم ارزقنا حقيقة الإيمان والتقوى، اللهم ارزقنا مخافتك في سرنا وعلانيتنا، اللهم اجعلنا للمتقين، اللهم اجعلنا من ضمن المتقين الذين وصفتهم بدخول الجنان بمنك وجودك وفضلك وكرمك يا أكرم الأكرمين. اللهم إن من إخواننا ومن أخواتنا ومن آبائنا ومن أجدادنا ومن أزواجنا ومن إخواننا ومن زوجاتنا، اللهم إنهم تحت القبور وتحت القفون، اللهم هم يرجون رحمة، يرجون اللطف، يرجون المغفرة، اللهم لا مغفرة لهم بدون مغفرتك. اللهم اغفر لآبائنا واغفر لأمهاتنا واغفر لإخواننا واغفر لأخواتنا واغفر لأزواجنا الذين تحت التراب، اللهم اغفر لهم بمغفرتك القديمة، اللهم اغفر لهم فإنك أنت الغفور الرحيم. اللهم انزل على قبورهم الفصحى، اللهم انزل على قبورهم السلامة، اللهم انزل على قبورهم مغفرة وعزة وكرامة، اللهم ارفع شأنهم، اللهم اجعل رجال، اللهم ارفع درجاتهم في القبور، اللهم اجعل قبورهم روضة من رياض الجنة، اللهم اجعل قبورهم روضة من رياض الجنة، اللهم اجعل قبورهم روضة من رياض الجنة، اللهم اجعل مغفرتك عليهم وعفوك عليهم. اللهم من كان قريب تلا بشيء في قبرك، اللهم انت الافو تحب الافوى فاعف عنهم يا رب العالمين. اللهم من كان قد شدت عليه القبر فوسع فانك انت الواسع، فوسع فانك انت الواسع، ثبت السنه بان سؤال منكر ونكر، يا حنان يا منان يا من جوده الاعظم، يا من جوده الاعظم، يا من حنان يا منان، يا من خلق باللطف ورضي باللطف وانت لطيف بالعباد، يا من خلق باللطف ورضي باللطف وانت لطيف بالعباد، اللهم ارحم فانك انت الرحمن، ارحم فانك انت الرحيم، جود فانك انت الجواد، اغفر فانك انت الغفور، اعفو فانك انت العفو، اللهم واصف عنه صفحا جميلا فانك على كل شيء قدير. اللهم صل وسلم وبارك وارحم على عبدك ورسولك محمد وعلى وصحبه والتابعين لكم باحسان الى يوم الدين، واخر دعوانا ان الحمد لله رب العالمين، وقوموا الى الصلاه يرحمنا الله.